بسم اللہ الرحمن الرحیم۔ مڑاہداریں چاروکاں، شمارا جمال عبدالناصر ندوی ءِ پرمہریں سلام سر باتاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ درس قرآن ءِ سلسلہ ءَ قرآن پاک ءِ بلوچی رجانک ءِ اے مراگش جمال القرآن ءِ دگہ یک بہرے ءِ ہمراہی ءَ من شمئے خدمت ءَ ساڑی آں۔ مروچی ما قرآن پاک ءِ دومی سورت، سورت البقرہ ءَ بندات کنگ ءَ ایں و انشاءاللہ سورت البقرہ ءِ بنداتی لہتیں آیتانی بلوچی رجانک ءَ شمئے دیما انشاءاللہ بیان کنیں۔ سورت البقرہ یک مدنی سورتیں و قرآن پاک ءِ تہا رد و بند ءِ حساب ءَ دومی سورتیں۔ سورہ بقرہ ءِ تہا درستی 286 آیت انت و اشی تہا 40 رکوع انت۔ سورت البقرہ ءِ نام سورت البقرہ ہمے واسطہ ایر کنگ بوتگ کہ اشی ءِ تہا دیمترا سورہ بقرہ ءِ تہا یک حضرت موسیٰ ءِ زمانہ ءِ قوم ءِ قصہ یے بیان بوتگ، آئی تہا گوکے، بقرہ گوشنت بلوچی زبان ءِ تہا گوک ءَ را نا۔ تو گوک ءِ یک قصہ یے جستیں اے سورہ بقرہ ءِ تہا بیان بوتگ، ہمائی ءِ نسبت ءَ چہ جستیں اے سورت ءِ نام سورت البقرہ ایر کنگ بوتگ۔ تو بیا سورت البقرہ ءَ بندات کنیں انشاءاللہ۔ اللہ پاک ءَ چہ دعا ایں کہ اللہ پاک ما اے آیتاں وانیں، اللہ پاک مارا اشانی وانگ ءِ، اشانی سرپد بئیگ ءِ اور اشانی سرا عمل کنگ ءِ مارا توفیق بداں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الف لام میم۔ ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. اے الف لام میم، اے سورہ بقرہ ءِ بندات ءِ اولی آیت ایں، اور اشی تہا سئے لفظ الف، لام اور میم۔ اے لفظانا چنائیا قرآنی اصطلاح توکا حروف مقطعات گوشنت، اور اشانی کوئی معنی و تاویل جو استیں بیان کنگ نہ بوتا۔ اے حروف مقطعات قرآن پاک ءِ تہا لہتیں سورتانی تہا شروع ءِ بنداتی لفظ حرفاں کہ انچو الف لام میم ءِ، طٰہٰ، یاسین، سورہ قاف، کاف، ہا یا عین صاد وغیرہ وغیرہ دگہ لہتیں سورت بھی استاں چے، لیکن اے حروف مقطعاتانی جو استیں معنی و مطلب چی ایں اور اے قرآن پاک ءِ تہا پرچے اتکگاں، اشانی بابت ءَ علماء تفسیر ءَ جو استیں بازیں وتی وتی رائے داتا، اشانی بارے ءَ گپ کتا، بلے اشانی راستے اور حقیقی معنی ءَ اللہ رب العزت و آئی رسول بہتر زانتے۔ تو مئی واسطہ ہمیش ایں کہ ما اشانا جو استیں ہمے پیم ءَ بوانیں۔ اور البتہ اے حرف قرآن پاک ءِ، ہمچو بھی حرف قرآن پاک ءِ تہا ہستاں، ما وت اشانا وانیں۔ اشانی وانگ ءِ اجر و ثواب ءِ بابت ءَ عرض ہمے بوتگ، اے حدیث ءَ کہ ہستیں، اشانی وانگ ءِ بابت ءَ حدیثے ہستیں کہ قرآن پاک ءِ یک یک حرفے ءِ وانگ ءِ سرا یک یک نیکی اللہ رب العزت جو استیں مئے اعمال نامہ ءِ تہا نبشتہ کنائینیت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ یک حدیثے ہستیں کہ من اے نہ گوشاں کہ الف لام میم یک حرفیں، بلکہ الف یک حرفیں، لام یک حرفیں و میم یک حرفیں۔ بزاں کسے الف لام میم اگر قرآن پاک ءِ تلاوت کنتیں تو آئی ءَ را سئے نیکی رسیتیں۔ الف یک نیکی ہے اور لام یک نیکی ہے اور میم یک نیکی ہے۔ پدا اللہ رب العزت کا وتی پاکیں کلام ءِ تہا یک جاگہ ارشاد فرمائنیت کہ منی بندہ قیامت ءِ روچا اگا منی گورا کو یک نیکی یا بیتیں، یک نیکی منی گورا بیاری، من آئی ءِ یکی نیکی ءَ 10 سر کناں، بزاں یہ 10 گنا کناں، من یکی نیکی ءَ را 10 حساب کناں، یہ اعمال نامہ ءِ تہا نبشتہ کناں۔ تو ہی حساب اگا میں بچاریں تو الف لام میم کے سئے حرفاں، سئے نیکیاں، اشاں اللہ پاک جب 10 سر کے کنتیں، 30 نیکی بینتیں۔ تو بزاں قرآن پاک ءِ یک حرفے ءِ وانگ ءِ 10 نیکی حسابیں۔ اگاں ہمے حساب ءَ قرآن پاک ءِ آیتانا ما تلاوت بکنیں، ہمک روچ قرآن پاک ءِ یک بہرے، یک کسانے، یک تاکے یا دو تاک یا یک ربعے یا یک نصفے یا یک پارے ما روچے اگہ تلاوت کنگا وتی روزمرہ معاملاتانی توکا شامل بکنیں تو چچکے بلاہیں خیر و برکت ءِ، چچکے بلاہیں فضیلت ءِ گپے بی۔ تو اللہ پاک ءَ چہ دعا ایں کہ اللہ پاک مارا اے قرآن پاک ءِ ہمک روچ تلاوت کنگ ءِ توفیق بداں۔ تو الف لام میم ءِ بارے ءَ عرض ہمش ات کہ حروف ما ہمینچو بزانیں، ایشی واسطہ کہ حروف مقطعاتاں چہ یکے، اشانی معنی و مفہوم چے، اور اشانی قرآن پاک ءِ توکا چی استاں، اشانی معنی و مفہوم چی اور مقصد و مراد چی ایں۔ ایشی را اللہ رب العزت کہ خالق کائنات ایں، اے کلام پاک ءِ واہند و مالک ایں اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سرا دیم داتگی، اللہ اور آئی رسول بہتر زاننت کہ اشانی معنی چی ایں اور چی شامل کنگ بوتگاں۔ باقی اگر کیشیں سرپدی ءِ واسطہ علماء تفسیران اشانی سرا بازیں وتی کلام کتا، گپ کتگاں، وتی رائے داتا، آ چارگ لوٹاں۔ دومی آیت ایں، ذلک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ ہچ شک نیست کہ اے کتاب پرہیزگاراں راستیں و تچکیں راہے پیش داروک انت۔ یعنی ایشی تہا ہچ شک نیست کہ اے کتاب، اے کتاب ہدایت ایں۔ کسے بھی اے کتاب ءَ را بزوری، ایشی ءَ را بوانی اور ایشی ءِ گوشتگیں حکمانی مطابق ءَ وتی زند ءَ بگوازینی، اے یقینی ہبریں، اے باوری ہبریں کہ اے دنیا ءِ تہا ہم آ کامیاب و سوبمند بی اور آخرت ءِ تہا ہم اللہ رب العزت ءِ فضل و کرم ءَ چہ آ کامیاب و سوبمند بیت، چیا کہ اے کتاب راستیں و تچکیں راہ ءِ پیش داروکیں۔ اچھا، بلے ادا یک چیزے گیشینگ بوتا کہ اے کتاب راستیں و تچکیں راہ کیا پیش داری؟ ادا لکھتا پرہیزگاراں اے راستیں و تچکیں راہ پیش داری۔ ھدی للمتقین، متقیانی واسطہ اے ہدایت ایں۔ بزاں ایشی مطلب اے بو کہ اے قرآن پاک ہر کسی واسطہ ہدایت بوت نہ کن۔ ہما مردم کہ اے قرآن پاک سرا ایمان داراں، ایمانش استیں اور اے زاننت کہ اے اللہ پاکیں کلام ایں اور نبی کریم صلی اللہ علیہ وسلم سرا اے نازل بوتگ، ایر گیجگ بوتگ، مئے ہدایت واسطہ، مئے رہنمائی واسطہ، مارا وتی زند چون زندگی گوازینگی ایں، ہمے واسطہ اے قرآن پاک مارا دئیگ بوتگ۔ اے ہبر سرا باور کن، ایمانداری او پدا آئی دل توکا وتارا چہ برائیاں، چہ ہرابیاں بچائینگے جستیں شوق و حب بہ بی اور نیکی کنگے شوق و حب بہ بی اور اللہ اور رسول سرا آئی تچکیں ایمان بہ بی۔ ہاں، غیر متزلزل ایمان، یعنی انچیں ایمان کہ آئی را ہچ پیم کسے سرینت مکن، چشیں ایمان آئی بہ بی، گڑا آ مردم واسطہ اے قرآن پاک جستیں راستیں و تچکیں راہ پیش داروکیں اور اے ہدایت ذریعہ و سبب ایں۔ نی بزاں یک مردمے اگر اللہ سرا ہی ایمان نیستیں یا اللہ رسول ہی نہ منی یا آ قیامت روچا ہی نہ منی، آ مردم واسطہ اے یک عام کتاب ایں، آئی اشیا چہ ہچ پیمیں ہدایت رست نہ کن۔ ہدایت ہما مردم ءَ رست کنتیں کہ آئی دل ءِ تہا پیسرا چہ اشانی ادب، اشانی احترام، اشانی ایمان بہ بی۔ اے باز ضروری ایں۔ نو ہما مردم کہ آ ایمان واہنداں، اللہ اور آئی رسول سرا ایمان اش آورتگ، آ اللہ و رسول احکاماتانا مننتیں، نو آئیانی ہدایت واسطہ گیشیں گیشگیواری واسطہ اللہ پاک ءَ مارا کلام داتگ وتی۔ مئے پیدائش ءَ چہ بگر داں مئے موت تک مارا کجام کجام چیزانی ضرورت کپی، مارا وتی زند ءِ گوازینگ ءِ واسطہ کجام راہ و راہبند اختیار کنگی آں، اے تمامیں راہ و راہ، اے تمامیں رہنمائی، اے تمامیں سرسوج اللہ رب العزت ءَ وتی یک پاکیں کلام ءِ توکا بیان کتگاں، وتی آخری نبی، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سرا نازل کتگاں۔ پدا واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ وتی سجیں زند ءِ تہا اے قرآن شریف ءِ سرا عمل کتگ و مارا پیش داشتگ و وتی سنت مارا داتگ انت اور مارا وتی راہ پیش داشتگ کہ کتاب و سنت ءَ شما مور بدارے اور شما کامیاب بئے۔ نو ہرچی کتاب و سنت ءِ سرا ایمان ہا، آ ایشی ءَ را جستیں ہدایت کتابے ہم منی، ایشی ءَ وانی ہم، اور ایشی ءَ چہ استفادہ ہم حاصل کن، اور ایشی حساب ءَ وتی زندہ ہم گوازینی۔ نو آ مردم کیا؟ ایشانی بارے دیما ذکر پیدا کہ مردم پیسر وا اولی آیت ءِ توکا اے لکھشنگ ھدی للمتقین، بزاں متقیانی واسطہ پر اے جستیں ہدایت کتابے۔ دگہ ہر کسی واسطہ وا نہیں، لیکن متقیانی واسطہ اے ہدایت کتابے۔ نو متقی کیا؟ الذین یؤمنون بالغیب۔ متقیانی پہلا نشانی، ہما مردم جو اے کتاب ءِ سرا ایمان کاراں، آیانی اولی نشانی اللہ پاک بیان کنگے، الذین یؤمنون بالغیب۔ پہلا تو ایشیں کہ آ غیب ءِ سرا ایمان کاراں۔ نی ہما ہبر کہ غیب ءِ توکا مئے چمانی دیما نیاں، آیانی سرا ایمان کاراں۔ بزاں اللہ، اللہ ما اللہ نہ دیستا، لیکن اے غیب ءِ توکا ایں۔ لیکن مئے ایمان ایں کہ اللہ ہستیں، منی رب ایں، منی خالق کائنات ایں، اے زمین و آسمان، اے زمین و آسمان ءِ درمیان ہر چیزے کہ ہستیں، ہر چیزے کہ ما گندگا ایں یا ہر چیزے کہ ما دیست نہ کنیں، اے درستانی خالق و مالک یکیں اللہ ایں، یکیں اللہ اشانی خالق و مالکیں، اے پوریں نظام ہستی ءِ پیدا کنوک اور اشانی ہلائینوک، اے نظام ءَ را برجم و برجاہ داروک اللہ رب العزت ءِ ذات ایں۔ اور اللہ رب العزت ءَ منا پیدا کتا، آ منی خالق و مالکیں۔ اے دنیا ءِ توکا زندگی منا اللہ رب العزت ءَ داتا۔ اے زندگی ءَ چہ بعد منا موتے ہم کئیت۔ موت ءَ چہ بعد پدا دوبارہ منا زندگ ہم بیگی ایں۔ زندگ بیگ ءَ چہ بعد منی اے زند ءِ حساب کتاب ءَ منا قیامت روچا اللہ پاک جست پرس کنت۔ جست پرس کنگا چہ بعد جو ہستیں یک جنتے بھی ہا، یک جہنمے بھی ہا، پل صراطے بھی ہا، حساب کتاب ءِ روچے بھی ہا۔ اے ہمینچو بھی نشانی آخرت ءِ بارے ءَ مارا واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم گوشتگاں یا قرآن پاک ءِ توکا آنی ذکر اتکا، اے درستانی سرا جو ہستیں بلا شک و تردد جو ہستیں ایمان بیگ کہ او اے سجیں چیز حق آں، اے سجیں چیز برحق آں اور ہنچشیں۔ اشانی سرا ایمانداری، اے کتاب ہدایت ایں، اے کتاب ہدایت ءِ کتاب ایں۔ کئی واسطہ؟ ہما مردم واسطہ کہ آ اے ستک ءَ بداری کہ اے سجیں چیز غیب ءِ موجوداں ہستاں، اشانی سرا ایمان آئی ءَ بہ بی، پہلا شرط ایں۔ دومی شرط آئی ءِ واسطہ یکے آئی ءَ اے داتگی، ویقیمون الصلاۃ، آ نماز ءَ برجم داراں، آ نماز ءَ قائم داراں، آ نمازانی پابندی کناں۔ یعنی اے کتاب ہدایت ءِ کتاب ایں متقیانی واسطہ۔ متقی کیاں؟ متقیانی اولی نشانی ہمشیں کہ آ غیب ءِ گپانی سرا ایمان کاری، آئی ءَ ایمان بیتیں۔ دومی آ نمازانی برجم داروک بی، نمازانی پابندی کنوک بی۔ سیمی نشانی آئی ءَ اے داتا، ومما رزقناہم ینفقون، آرا ہرچ رزقے کہ، ہرچ مالے، ہرچ چیزے اللہ رب العزت ءَ آئی ءَ را داتا، آ چہ اے مال ءَ خرچ کنتیں۔ وتی سیاد، وتی ہمسائگ، وتی غریب، وتی نیزگار، اشاں چہ صدقہ و خیرات کن، اللہ ءِ راہ ءَ دنتیں۔ اللہ ءِ رسول ءَ ہر جاگہ ءَ مارا صدقہ و خیرات کنگ ءِ حکم داتا، آ جاگہ ءَ اے وتی مال ءَ خرچ کن۔ تو مطلب اے کتاب ہدایت ءِ کتاب ایں، کجام مردم ءِ واسطہ؟ آ مردم ءِ توکا سئے نشانی ادا بیان کنگ بوتگاں۔ اولی نشانی آئی ءَ غیب ءِ سرا ایمان بی، دومی نشانی آ نمازانی برجم داروک بی، سیمی نشانی آئی ءِ کرا ہستیں جو مال آئی بی، آ مال ءَ چہ وتی جو ہستیں صدقہ و خیرات کنتیں، غریب و نیزگارانی خیالداری ءَ کنتیں۔ اے سئے نشانی اے جو ہستیں آیت نمبر 3 توکا جو ہستیں بیان کنگ بوتگاں۔ والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک۔ دگہ یک نشانی اے۔ دگہ یک نشانی ایشی ایشیں، والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک۔ یک نشانی دگہ، اے چارمی نشانی بو۔ چارمی نشانی ایشیں کہ آ ایمان کاری، ایمان کاری اے ہبر ءِ سرا کہ اے ہرچ ایک اے نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ ءِ طرفا چہ جو نازل کنگ بوتگاں، اشانی سرا ایمان کاری، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم چہ پیسرا ہمینچو بھی پیغمبر رسول اللہ پاک ءَ راہ داتگاں اور آیانی سرا ہرچ کتابے نازل کتگاں، آ درستانی سرا بھی ایمانداری کہ پیسرگیں نبی و پیسرگیں رسول نبی کریم صلی اللہ علیہ وسلم بھی برحق ایں، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سرا نازل بوتگیں قرآن پاک بھی برحق ایں، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ پیسرا ہمینچو بھی انبیاء اور رسول اتکگاں، آ بھی برحق آں، اور آ انبیاء اور رسولانی سرا ہمینچو کتاب اللہ پاک ءَ نازل کتگاں، ہمینچو کہ مارا قرآن کریم ءِ ذریعہ چہ یا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ذریعہ چہ مارا آیانی احوال رستگاں، آ درستانا بھی برحق منی۔ اے بھی یک نشانی اے، اے چارمی نشانی بو۔ پر دگہ یک نشانی ہستی، وبالآخرۃ هم یوقنون، و آخرت ءِ سرا ایمانداری۔ وبالآخرۃ هم یوقنون، اور آئی ایمان بیتیں کہ آخرتی بھی ہستیں، منا حساب کتابی بھی یکی ہستیں۔ پنچ نشانی بوتاں۔ یؤمنون بالغیب یکے، یقیمون الصلاۃ دو، ینفقون، ومما رزقناہم ینفقون سئے، یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک چار، وبالآخرۃ یوقنون پنچ۔ اے پنچ نشانیاں، اے قرآن پاک ہدایت ایں، اے قرآن پاک ہدایت ءِ کتاب ایں، اے پنچ نشانی ہرچ مردمے تہا ہستاں، اے قرآن پاک آئی واسطہ ہدایت ایں۔ گڑا ایشانی واسطہ اللہ پاک چے گوشی؟ اولئک علی ھدی من ربھم و اولئک ھم المفلحون۔ اے مردم کہ ایشانی تہا اے پنچیں نشانی موجود آں، اے کامیابیں رستگاریں مردم آں اور اللہ رب العزت ءَ ایشاں ہدایت داتا۔ ما اے وتی ہبرا دیما بران کنیں، ادا یک کسانیں اوشتے وہد اتکگ، ما کسانیں اوشتے ءَ چہ رند انشاءاللہ پدا شمئے ہزمت ءَ ساڑی بئیں۔ حاضری۔